دوستو، او آہدا ہا میکوں، میں حق تے ہاں، اللہ میݙے نال ناانصافی نہ کریسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں تہاݙا بھرا عاشق حسین رمضانی، تساں میݙا یوٹیوب چینل رب نواز خان رمضانی یوٹیوب آفیشل ݙیہدے پیو۔ امید کراں سارے بھرا خیریت نال ہوسو۔ اللہ تہاکوں سکھی صحت ݙیوے، سدا سلامت رہو۔ دوستو، اڄ ہک میں واقعہ تہاکوں بڑا دلچسپ تے بڑا نصیحت آموز، ایمان افروز واقعہ سݨویندا پیاں۔ امید کراں تہاکوں پسند آسی۔ دوستو، اڄ جیڑھا واقعہ ہے، ہک جیل دے وچ قید نوجوان دا ہے، جیندے یقین تے ایمان دے متعلق میں تہاکوں ݙسیساں، اوندا اللہ دے اتے کتنی یقین ہا۔ ہک بندہ ایں واقعے کوں بیان کریندے، جیڑھا ہوندے کٹھے کیا ہوندے، قید ہوندے۔ او ہوں کنے اتنی متاثر تھیندے، او ولا اپݨے الفاظ وچ کیا کریندے، بیان کریندے، او ݙسیندے، میݙے نال ہک بیرک دے وچ 25 توں 26 سال دا نوجوان کوں میں بڑا خوبصورت، بڑا نیک سیرت میکوں لڳ محسوس تھئے۔ جیڑھلے او نماز پڑھدا ݙٹھے میں نا اوکوں، اینجھے اطمینان نال، سکون نال نماز پڑھدا پیا، میں اوندی نماز کوں ݙیکھ کریں بڑا متاثر تھیاں۔ لیکن ادے کائنا، پہلے ݙیہاڑے وی میݙا اوندے نال رویہ جیڑھا نا بڑا مختلف ہئی، بڑا بھیانک ہئی۔ لیکن او جیڑھے ویلے وی میکوں ملدا، میݙو ݙیہدا، اوندے چہرے دے اتے اینجھی مسکراہٹ ہوندی، دل ایویں آہدا کہ میکوں اپݨے ہاں اچ چا پیندے۔ خیر دوستو، پہلے ݙیہاڑا میݙا اوندے نال ایویں رویہ، ݙوجھے ݙیہاڑے وی اوندا نال میݙا ایویں رویہ، تریجھے ݙیہاڑے جیڑھا نا میکوں او نماز پڑھدا پیا، جیڑھا نماز پڑھ کے فارغ تھئے، اللہ کنے دعا جیڑھے ویلے او منگدا ٻیٹھا، او اینجھے طریقے نال منگدا ٻیٹھا، ایویں لڳدا پیا میکوں جیویں اے نوجوان کیا ہے، اللہ اوندے سامݨے ٻیٹھا ہووے، اونکوں اللہ کوں سݨویندا ٻیٹھا ہووے۔ خیر دوستو، جیڑھلے آہدے نماز کنے فارغ تھئے، دعا منگ تے سلام، یعنی کہ فارغ تھئے، میں جو اوندو ݙٹھے، اوں میݙو ݙٹھے، اوں میکوں ولا وی کیا کیتے، بڑی مسکراہٹ نال ݙٹھے سی۔ لیکن میݙا ذرا لہجہ ہیں وقت کیا ذرا نرم ہا۔ میں اوں کنے ڳیا، میں اوں کنے پچھے، یار، کیا تیرا بݨسی تیرے کیس the? آہدے میکوں آکھے، اوہو کجھ تھیسی جیڑھا منظور خدا تھیسی، جو میݙا اللہ چاہسی اوہو تھیسی۔ اوں آکھے، یار، میں آکھے، تیرا کیس بڑا مضبوط ہے، اتنی گواہ ہن، تیرے بچݨ دے چانس ہن وی کینا۔ اوں آکھے، توں آہدا کھڑیں بچݨ دے چانس کائنی، لیکن میکوں میݙے اپݨے رب تے یقین ہے، اللہ میکوں ایں مشکل گھڑی کنے بچیسی۔ او آہدے، میں جیڑھیاں ڳالھیں کیتے می، میں آکھے، تیں جیڑھی دعا منگی ہے، کیا تیری دعا قبول تھیسی؟ اوں آکھے، توں کیویں جو میݙی دعا قبول نہ تھیسی؟ منگݨ میݙا کم ہے، قبول کرݨ یا نہ کرݨ میݙے رب دا کم ہے۔ منگ کے اللہ دی ذات تے چھوڑو، اللہ ساکوں آزماوے، اساں اپݨے اللہ کوں نہ آزموں۔ آہدے اوندے چہرے دے اتے حشاشیت میں ݙیکھ تے حیران تھیواں۔ 302 دے قتل دے وچ قید ہے۔ ہیکوں میکوں 100 فیصد یقین آ کہ کیا تھیسی، سزائے موت مل ویسی، کیونکہ مضبوط یعنی کہ کیس ہوندا۔ یعنی کہ ہک نہ ݙوجھی، تریجھی پیشی دے اتے ایندا کیس the فیصلہ تھیا ویسی، کوں سزائے موت مل ویسی۔ خیر دوستو، میں اوندے نال کوں پچھے می، ٻیلی یار توں آخر ماجرا کیا، توں اتھاں کیویں پھسی؟ کیا تیرے نال واقعہ تھئے؟ او آہدے، یار، جیڑھے ویلے اللہ تبارک و تعالیٰ کہیں کوں مقام، عہدہ ݙیندے نا، او اینکوں اپݨا کمال تے حق سمجھݨ پئے ویندے۔ اور بھل ویندے کہ اے سارے اختیارات کیا ہن، اللہ دے ݙتے ہوئے ہن، اللہ انہیں کوں کھس وی سڳدے۔ لیکن ہک انسان ہے، ایں چیز کوں سمجھدا نہیں۔ آہدے، میݙے علاقے دا ہک بااثر بندہ ہئی، اوں کہیں کوں قتل کیتے، جیڑھلے قتل تھئے، میں بالکل اوندے نزدیک ودا ہمی تھیا۔ ہوں بندے نے اے قتل کیا کیتے، میݙے تے سٹ ݙتے سی، میں ایں قتل دے کیس which آ ڳیاں۔ گواہ وی کیا کیتے سی، اپݨے بݨوا گھدن سی سارا کجھ۔ لیکن او آہدے، تیرے تے بچݨ ہݨ مشکل ہے۔ ولا اوں آکھیا، نہیں، میکوں میݙی اللہ دی ذات تے یقین ہے، انشاءاللہ تعالیٰ اللہ تبارک و تعالیٰ کہیں دے نال ناحق نہیں کریندا۔ او آہدے، جیڑھے ویلے او میکوں ڳالھیں کرے ایمان تے یقین دیاں، میں حیران تے پریشان تھیواں۔ ٻیلی 302 دا اتنی پکا کیس، ولا وی ایندے چہرے دے اتے کیا ہے، مسکراہٹ ہے، اینکوں ذری برابر وی کیا ہے، ٹینشن کائنی، پریشانی کائنی۔ اساں تاں پریشان تھیندوں، تھوڑی جئی مشکل ہووے۔ خیر دوستو، میں اوں کنے حال پچھے، میں اوں کنے پچھے ٻیلی تیرے کوئی پچھوں کوئی ولی وارث؟ ہوں میکوں ݙسائے ٻیلی جیڑھا نا میں ماء پیو دا کلہا واں۔ آہدے جیلے ڈھکے ٻیٹھا، ہکڑے اوندے ماء تے پیو آ ڳئن، اوندی ماء جیڑھی روندی پئی نا زارو قطار، او میں بیان نہیں کر سڳدا۔ ماء جیڑھے نا اپݨے بیٹے کوں ایویں چمدی پئی، ایویں چمدی کہ حد کنے زیادہ چمدی پئی۔ آہدے میکوں ݙیکھ تے میݙے اکھیں چوں ہنجھوں جیڑھے ہن کیا نکھتے ہن۔ لیکن او نوجوان لڑکا بس ایہو آہدا پیا، امی تساں پریشان نہ تھیوو، انشاءاللہ تعالیٰ اللہ تبارک و تعالیٰ میݙی کیا کرسی، مدد فرمیسی، نصرت فرمیسی۔ ماء اڳوں اونکوں آہدی پئی، بیٹا کائنا، تیݙا اتنی مضبوط کیس ہے، تیݙا بچݨ میکوں نہیں لڳدا، میݙا کیا بݨسی، کیا تھیسی؟ اوں آکھیا، ماء توں اللہ دی ذات تے یقین رکھ، انشاءاللہ تعالیٰ میکوں میݙا بال وی بیکا نہ تھیسی، تساں پریشان نہ تھیوو۔ خیر دوستو، ݙوجھے ݙیہاڑے آہدے اوندی کیا ہئی، پیشی ہئی۔ میکوں اے امید ہئی 100% کہ ہݨ ایکوں کیا تھیسی، کوٹھی ٻل ویسی۔ لیکن آہدے جیڑھے اونکوں پیش کرݨا نے، ہوں کنے ہک جیڑھا ایہو جیہا واقعہ پیش تھئے، جیڑھی اوں کیا ہے مقدمے دی کیا کر ݙتیسی، کایا وی پلٹ ݙتیسی، مقدمہ یک طرفہ کر ݙتیسی۔ آہدے او اے تھئے، جیڑھے بندے قتل کیتا ہا، ہیں نوجوان دے اتے سٹیا ہاسی، او بندہ اپݨی فیملی کوں گھن کے کتھائیں فنکشن تے یا کوئی شادی کوئی ہئی ویندا پیا ہا، اتھاں اوندا کیا تھی ڳئے، ایکسیڈنٹ تھی ڳئے۔ ہوں بندے دی بیٹی، بیٹا، اوندی گھر آلی سارے کیا ہن موقع دے اتے فوت تھی ڳئے۔ ہوں بندے کوں ہسپتال چائن۔ ہوں کوں جیڑھے ویلے ہوش ہے، ہوں کوں ݙسے نے بھئی تیری بیٹی فوت تھی ڳئی، تیرا بیٹا ہی فوت تھی ڳئے، تیری گھر آلی وی فوت تھی ڳئی ہے۔ ہوں بندے دے دل دے وچ کوئی خوف ہے، ایہو جیہاں کوئی ہوں ڈاکٹر صاحب کوں اشاریں وچ ݙسے بھئی کیا آکھیسی بھئی میݙی ویڈیو بݨا، میں تہاکوں کوئی ہک پیغام ݙینداں۔ ڈاکٹر آکھے کینجھا پیغام؟ آکھے تساں میݙی ویڈیو بݨاؤ نا، میں تہاکوں پیغام ݙینداں۔ خیر، اوں نرس کوں آکھیے، اوں نرس اوندا کیا کیتے، ویڈیو بݨائی ہے۔ اوں سارا کجھ ݙسے بھئی جیڑھا نا فلانے تھاݨے دے وچ کیا ہک نوجوان ڈھکیا پئے، او قاتل کائنی، میں اوں قتل دا قاتل ہاں، او خواہ مخواہ ڈھکیا پئے، لہذا میں گزارش کرنا اوں نوجوان کوں کیا کیتا ونڄے، چھوڑ ݙتا ونڄے۔ دوستو، جیڑھے ݙیہاڑے نوجوان کوں پیش کیتے نے، انہیں سٹی جیڑھے تھاݨے دے وچ اوندا مقدمہ، اوندے وچ ایس ایچ او کنے ویڈیو پہنچا ݙتی ہے۔ جیڑھے ویلے عدالت لڳی ہے، ایس ایچ او صاحب نے جج دے اڳوں ویڈیو رکھی ہے۔ جج نے او ویڈیو ݙیکھ کریں کیا کیتے، اوں نوجوان لڑکے کوں کیا کر ݙتے، بری کر ݙتے۔ دوستو، میں او آہدے میں ہک چیز سکھیا اوں نوجوان کنے۔ ہوندے چہرے دے اتے اتنی نور ہئی، اتنی نور ہئی، میں ݙسا نہیں سڳدا۔ میں اوندے ایمان تے یقین کنے اتنی متاثر تھیاں، اتنی متاثر تھیاں۔ میں جتنی کوشش کیتی ہے بھئی میں اینکوں تھوڑا جیہاں، جیویں گھبراہٹ ہوندی ہے بندے دی، جیویں بندہ قاعدے چا ویندے، گھبرا ویندے، لیکن آہدے اوندے چہرے دے اتے اے ذرہ برابر وی اثر کائنا ہئی۔ اونکوں اپݨے رب دے اتے اتنی یقین ہا، اتنی یقین ہا، او میں سوچ نہیں سڳدا، ݙسا نہیں سڳدا۔ اللہ تبارک و تعالیٰ نے ہوندے یقین کوں، ہوندے اعتماد کوں بالکل وی ٹھیس نہیں پہنچائی۔ او میکوں آہدا ہا، اللہ دی ذات تے یقین رکھو، اللہ دی ذات تہاݙی ٻیڑی کیا کرسی، پار چڑھیسی۔ تساں ہوندے اتے یقین کر کے چھوڑیو۔ او اڳوں اللہ دا کم ہے، انسان دا کم نہیں کہ او اللہ دا کم کیا کرے، آزماوے۔ لیکن اللہ تبارک و تعالیٰ اپݨے بندے کوں ضرور آزمیندے، لیکن انسان کوں اللہ دی ذات تے یقین رکھݨی چاہیدی ہے۔ کیونکہ دوستو، او آہدا ہا میکوں، میں حق تے ہاں، اللہ میݙے نال ناانصافی نہ کریسی۔ یقین منیسو دوستو، اللہ تبارک و تعالیٰ نے ہوں کوں کیا کیتے، بالکل بری کیتے۔ اللہ اوندے اعتماد کوں ذرا وی ٹھیس نہیں پہنچائی۔ میں اے سکھیاں، جیرھا بندہ اللہ دی ذات دے اتے یقین رکھیندے، ایمان رکھیندے، اللہ اونکوں کݙہیں تنہا نہیں چھوڑیندا۔ ہوں نوجوان لڑکے نے میکوں زندگی دا ایسا درس ݙتے، میں جیکوں ساری زندگی کیا رکھیساں، یاد رکھیساں، اور اپݨے سارے دوستیں کوں میں ایہو کجھ آکھساں، اگر تساں حق تے ہو، ڈٹ ونڄو، اللہ تہاݙا بال وی بیکا نہ کرݨ ݙیسی کہیں کوں۔ اللہ تہاݙا حامی و ناصر ہوسی، اللہ تہاݙی مدد کریسی، اللہ تہاکوں کیا کریسی، زیادہ چمکیسی۔ لوگ جتنی تہاݙے بارے سازشاں رچاوے، کجھ ہی کرے، اگر تساں حق تے ہو، تہاکوں اللہ کݙی شکست نہ ݙیسی، تہاکوں فتح ضرور ݙیسی۔ امید کرنا دوستو، میݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر میݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہووے، لائک کریسو، شیئر کریسو اور میݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ اللہ تہاݙا حامی و ناصر ہووے۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڳلی ویڈیو تک اللہ حافظ۔